استیں سمجھائیں، آ ہمائی نے ما بڑیگا سمجھی۔ ہاں۔ نی اگر یک چکے آئی ما جی فار گوٹ کناں یا بکری کناں، آئی ءَ سمجھ نیک دکھتے ما بز آئی ءَ وشاں، آئی ءَ ڈا پورا پکچر ذہن ءَ کئے، آئی ءَ سمجھا کئے کہ اے قصہ ہے۔ جی۔ ہمے چی واسطہ مخلوقات ءَ اے چی ءَ سرپد بیگیں اور یونیسیف ءَ مئے خیال ءَ یک رپورٹ ریسرچے دستیں کہ کلاں شے زیادہ ہما چکا ءِ رزلٹ جوانیں کہ آئی ءَ وتی ماتی زبان نے ما بیسک ایجوکیشن کتا۔ بس، ایک فون ہے مرے کہ چرے مرے فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم سلام، مقیم شہزاد صاحب، ڈیرہ غازی خان۔ مدام دیوان کہتے۔ السلام علیکم مقیم صاحب۔ وعلیکم سلام۔ چے حال ہیں؟ درائے جی، بھاڑے جوڑے مقیم وشے ہیر شہزاد میرے۔ کہ مدام مئے دیوان ہوار بی چہ ڈیرہ غازی خان ءَ، کوہ سلیمان ءِ نمائندگی ءَ کاں، ہر وقت ءَ مجلس ءَ ہوار بی۔ ما آئی ءَ جست کن لوٹیں، بلے آئی ءِ توار نیاگا ایں۔ ما لوٹیں کہ آئی ءِ آواز بیت و آئی گوما مجلس کنیں۔ میں تو پہلو تئی ریسپیکٹڈ قابل احترام مقیم مہمان شہزاد۔ شو ڈیرہ غازی خان۔ ماشاءاللہ، صحیح وش پروگرام ہے، باز جوان پروگرام ہے۔ اور پی ٹی وی بولان ءَ مبارک بی کہ تھا وہ بلوچی ثقافت، کلچر ءَ خبرہ کنگ ءَ۔ جی۔ اور ما اے گشانا کہ بلوچی زبان واسطہ ماشاءاللہ، یعنی اگر رخشانی بیلٹ ہیں یا مکرانی بیلٹ ہیں یا مئی کوہ سلیمان بیلٹ ہیں، یعنی کہ بلوچی زبان یک ہیں۔ بالکل۔ لیکن لب و لہجہ ءِ فرق ہے، یعنی کہ مئی اگر ڈیرہ غازی خان ءَ بلوچی ہیں، اے سندھی مکس ہے، سندھی مراد یعنی کہ سرائیکی زبان ہے یا سندھی ہیں، یعنی کہ مئی بلوچی ہے، ما سندھی ءَ گوشو نس، یعنی کہ سرائیکی سندھی ہیں۔ باقی تو اے گوشے نا، ماشاءاللہ پروگرام، یعنی یک اگر زبان ہے، یعنی کہ مئی علاقہ ڈیہی بلوچی ہیں یا جعفرکائی ہیں یا دومی یعنی کہ قسم بلوچی ہیں یا نڑ سر ہیں، یعنی کہ ہر قسم صرف نڑ سر صرف اے تاثر ہیں کہ نڑ سر صرف داستان ہیں، بلکہ نڑ سر یعنی کہ دینی ٹوک ہست ہیں، یعنی کہ عاشقی ٹوک ہیں، جنگ و جتل باروا ہیں، یعنی کہ ہر خیالات تھو، یعنی کہ شاید اچھا، ما ترا چند اشعار عبدالسلام ءَ، یعنی کہ شاعری ہیں، جی۔ اے ترا نمونہ طور پیش کنا، اگر تئی اجازت است ہیں۔ اجازت ہے۔ ہر جور و جفا مختا غریبانی سرا بیغیں۔ واہ۔ واہ۔ ہونی انقلاباں کھیس چرچا عالما بیغیں۔ واہ واہ۔ وہوے تھو پچے ورنہ کھڑو بی روش در کھفتو۔ واہ۔ سیاہ دیمیں جھڑاں کوچیں وطن نا سوجھلا بیغیں۔ واہ واہ۔ روغ دوریں غلامی انی کھڈاں جہلی کھفتو۔ قلم ہر چھور وا دستیں گو علما آشنا بیغیں۔ واہ۔ باز وش۔ برو او سال ڈکھانی مناغیں مٹے دلے باری۔ فرشتغ کاغذا کاروں شے عرشاں فیصلہ بیغیں۔ واہ واہ۔ شتو آں بے سمائی دور کھس کھسے نبی محتاج۔ واہ واہ۔ کھپتو پھاغ سردارے وڈیرائی صفا بیغیں۔ واہ واہ۔ اوخیں یک مہدی اے میڈیہا بادشاہی کھاں۔ باز وش۔ کشوخیں کھرد جالانی کہ ہر مردے خدا بیغیں۔ واہ واہ۔ جانو چاکری گالیں تئی گوا نکھیں بازیں وشن۔ واہ واہ۔ گوشیں ہرگیں جنیں شیریں میں دردانی دوا بیغیں۔ واہ۔ باز وش۔ اللہ پاک ترا سلامت رکھت۔ ماشاءاللہ ورنا نشتغیں اور ہر ورنا نوشتکار محقق مئی ملک اور قوم ءِ سرمایہ ہیں اور ورنا مئی ملک اور قوم ءِ سرمایہ ہیں۔ اللہ پاک ترا سلامت رکھت، وش و وشان بات انشاءاللہ۔ تئی باز منتوار۔ باز مہربانی مقیم شہزاد کہ تو مدام مئے مجلس ءَ بہر زورے۔ مرچی مئے موضوع ءِ سرا تو اتکے ہوار بوتے، مئے پروگرام مزید زیبدار کو، پرچہ کہ مئے موضوع رودرتکی بلوچستان ءِ گالوار زبان ءِ۔ شرفدار یک اوشتے نیمگا رویں، اے اوشتا پد پدا مجلس ءَ دیما بریں۔ بابڑی داستان شہاری۔ قندہار بانو یک کھڑا گاہے، مرد با شاہاں پھیرا پھیرا امبل لوز فارسی آ منا ہے گوں جفا لالا۔ لوز فارسی آ گوں جفا لالا۔ زود اشتافی بیرو بیا بلوچ بالا۔ ہر منی تھنی تھنی تھنگوے ہارا۔ داری ماما تھنی تھنی دلا آرامی۔ حال بی من تین سائیں بادشاہ ہارا۔ حال بی ملک بادشاہ را، ہر دنا نلی مالی جدی دو راہا۔ او من بل زیر زیر گو توکل، او نظیر سونا ہر دو سر عوامی۔ دیرشی مردی ما ارتن کلے دستا۔ زرتو ما ملے محولا یاسا، چل چا کارو یا شفا گواسا۔ پنجری می سری سری آ گیا پیلا، ہول خدا ما گلی جانوا۔ باز زبردست، شرپداراں، شما سوت اشکت، رودرتکی بلوچستان ءِ چک مئے سرحال ایں، ہمائی ءِ گالوار ءَ شما سوت اشکت و مجلس ءَ ما دیما بریں۔ شرپداراں، ما گوشگ لوٹیں کہ ہر گالوار، ہر بیان وتی جاگہ زیبا ایں، یکی دومی ءِ مقابلہ کنگی نہ ایں، بلکہ ٹھیک خوبصورتی زبان ءِ، بازیں چیز یک جاگہ باں، زبان وشتر بی۔ تو واجہ مہتاب جکرانی، انچو کہ تو وت ہم ایم فل کنگا ئے، جی۔ وتی ٹاپک سرحال رودرتکی بلوچستان ءِ مین ٹائٹل تئی چی من بیانا؟ جی۔ سر، رودراتکی بلوچستان ءِ نثر نگاری۔ نثر نگاری۔ جی۔ نثر ءِ حوالہ تو آئی توکا چاچ ہم کہاں، بتل ہم کہاں، افسانہ کہاں۔ جی، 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 جی۔ تو مجموعی طور ءَ قصہ ہم کہاں۔ جی، بالکل۔ تو وتی سرحال ءِ بابت ءَ گچین کتا، چیچو کار کتا؟ بالکل۔ ما سر تقریباً کار کہ استیں 70% کمپلیٹ کتا۔ اشی علاوہ کہ استیں، اول من نثر ءِ بارہ ہمے گوشاں کہ ما کہ نی توارا کنوں، نثر ہمیش ایں۔ ہاں۔ شاعری ءِ الٹ ایں، یک شعر شاعری بی، یک نثر بی۔ ہاں۔ تو اشی ءَ افسانہ استاں، افسانہانی سرا کار ایں۔ یعنی شروعاتی افسانہ شگر داں روش مروشی افسانہ داں، اے کتاب ءَ داں۔ ہاں۔ افسانہ شامل آں اور ناول شامل ایں، حالانکہ ناول یکے مئے بلوا کہ استیں چاپ بیتا۔ مئے بلوچی ءَ، مشرقی بلوچی ءَ۔ ناول خدا بخش مری ءِ۔ خدا بخش کہ بزدار ءِ، چیدگ نام سرا۔ ہاں۔ ناول ایں۔ اشی علاوہ ہما کہ تحقیقی کار ایں، یعنی شاعری ءِ سرا چے تحقیق بیتا، آ کہ گیدی قصہ واں، ہماہانی سرا چے تحقیقی کار بیتا۔ اور پدا اشی علاوہ کہ استیں مکتبہ درخانی، یک مکتبہ یا آہیا کہ استیں باقاعدہ انگریز دورا کہ استیں، ہما کہ انگریزی استعماریت ءَ آہیا کہ استیں مسلمان اسلام ءِ حدیث وغیرہ بلوچی ءَ۔ ہاں، ہما کہ استیں بلوچی ءَ قرآن ءِ ترجمہ کتا یا حدیثانی ترجمہ کتا۔ اے کہ استیں کل اشی علاوہ شامل ایں، اشی علاوہ سفرنامہ استیں، اشی علاوہ کہ استیں افسانہ استیں، اشی علاوہ کہ استیں تاریخ نویسی استیں۔ اشی اندرا کہ استیں مضمون مختلف ایں، یعنی کہ سائنس ءِ ٹاپک سرا کیا لکھتا، تحقیقی کار کیا کتا اور چے سندا بیتا، چکر بیتا۔ اے کل ہمشی تہا کہ استیں، اشی اندر کھیں اور ہمشی سریں اور تقریباً 80% کہ استیں اشی ءِ کار مکمل بیتا۔ اور ڈیٹا تے ما کلیکٹ کتا، بس خالی ہمانی سر کہ استیں لکھگی، ہمانی سر کہ استیں کار کنگی۔ جی، ہمے کار ایں۔ باز۔ جی۔ جی، شرف داریں، جوانیں چیزے کہ خاص کر اے بیلٹ ءِ یک مردمے، بچکے، نوجوانے ایم فل کنگا ایں، تو آئی ءَ وتی علاقہ ءِ ضرور تحقیق کاں، تو اے چیز ظاہر بی کہ چیچو کار بوتا، تو اے باز جوانیں چیزے، باید اے نیمگے ورنا M Phil, P H D admission بزورا و کار بکناں، چو تحقیق بکناں، بازیں نہ کارے کتا۔ نوں ما مطلب شعری نیمگا رویں، تو مرچی اشکنیں تاکہ مجلس ءَ زیبدار کنیں۔ پرچہ تئی واہگ انت ترا شعر گوشگ وش بی، جی، جی، شعر گوشدارگ بالکل، بالکل، بالکل۔ مارا وش بی، اشکنگ۔ جی۔ یک شعرے، نظمے۔ سرگواتاں سارتیناں، واہ۔ سرگواتاں سارتیناں، بو ملپدی گوناں، واہ۔ بستغیں جڑو نوداں، واہ۔ دادنے ہمے داتا۔ واہ، واہ۔ باغ بر و بیواناں، واہ۔ زندگی رواں بیتا۔ واہ۔ برز کوہ سرانیا، بستغیں درینیا، باز وش۔ نشک ہر گورے مہرے، واہ، واہ۔ کل جہانا شونداتا۔ واہ، واہ۔ باز وش۔ ما ہمے خیالاں گوں جند ءِ یاراں گیراروں۔ باز جوان۔ آں کہ جند ءِ ڈیہایاں یا گوشے وطن نارا، واہ۔ اشتگ و شدوگاراں۔ واہ۔ دانکہ زندگانی ایں، واہ۔ یاد سینغاں مئے باں۔ باز وش۔ دانکہ زندگانی ایں، یاد سینغاں مئے باں۔ مئے پدا کہ دورے کئے، نوخیں قصواں کاری، واہ۔ نوخیں نوبتاں داری۔ واہ۔ مئے نگاہاں پھولانا شانتلے پدا دیتا۔ واہ۔ نہ لگا آں یکیا، مئے دلا ہمے گوشتا، دائما ہمے گیدی راہی با روانا با۔ کئے زاں اے جہانیا قسم ترا یکیا، یکی تہ سزائے کسی نہ نصیبا با۔ باز بس سر، باز مہربانی، خوبصورت۔ Thank you. اے خوبصورتیں لچہ ءَ مارا اشکنائینت، شرف دار مجلس دیما روان انت۔ سلیم بزدار، تو ہما وتی علاقہ ءِ ورنا ہم یا ادب ءَ ذوقی ہست یا وتی زبان ءَ گوں مہری ہست، و خاص کر ڈیرہ غازی خان ءَ ہم بلوچی ڈیپارٹمنٹ پچ بوتا و آودا ہم ایڈمیشن بندات بوتا بی ایس بلوچی ءَ۔ جی۔ و آودا عصمت مری، ڈاکٹر عصمت مری ایز اے استاد ہم وتی ہزمت ءَ کنگا ایں۔ تو آودا بابت چیزے گوشے کہ آودا ورنا ایڈمیشن ءَ بزوراں تاکہ بی ایس ءَ ڈیرہ غازی خان ءَ تاکہ رجحان بہ بی، جی۔ وانگ ءِ نیمگ ءَ، تو اے حوالہ ہم کلوہے دیے۔ جی۔ بالکل سر، ہمے ٹوکیں کہ کوہ سلیمان ءَ ڈی جی خان ءَ باز مزیں یک بلوچ آبادی ءَ کفتگ ایں۔ مئے وتی ہمے بزدار، مئے وتی رشتہ دار مائیگریٹ کناں، مرگا رواں ننداں، آنی زبان مرگا چک مئے مخلوق سندھ ءَ رو افیکٹڈ بی، آں لوگ نیما سرائیکی ءَ کناں یا دومی زبان ءَ کناں، وتی زبان ءَ کلاں۔ نی نوجوان کستاں، نوخیں طبقہ ہستیں، آنی اے ذمہ داری بی کہ شاشی دومی سبجیکٹ کنگا بجائے شا وتی ماتی زبان ءَ بی ایس نیما، بلوچی نیما ایڈمیشن ءَ گرے کہ اودا شا وتی ڈیرہ غازی خان ءَ۔ ڈیرہ غازی خان نیما۔ کہ شاہ زبان مئے آں پلوا باز مئے دستا شے روگیں۔ واحد ہمے ادارہ ایں، ایشی نیما ما کاؤں، مئے نند نیاد بی، ما جوائیں سنگتاں گندوں، سمجھوں، مئے رہنمائی ءَ کنوں، مرچیاں ڈسوں، مئے واسطہ آسانی بی اور ما وتی ماتی زبان ءَ جوانی کا زندہ کنوں۔ بالکل۔ باز جوان۔ واجہ ہمے وڑا ڈیرہ غازی خان ءَ یک بلاہیں وشیں گپے، نوں پوسٹ ہم اتکا، فل پروفیسر، جی، جی، ایسوسی ایٹ، جی، جی۔ اسسٹنٹ پروفیسر، لیکچرر، اے جوانیں فیصلہ اے حکومت ءَ کتا۔ بالکل۔ اودا بی ایس اے ایڈمیشن ہم بوتا، جی، اسٹوڈنٹ جی۔ وانگا ہاں، ڈاکٹر عصمت مری ہم اودا جی، ذمہ داری جی۔ کرگا۔ تو اودا خاص کر علاقہ کہ بلوچستان ءَ گوں آئی ءَ بارڈر ملی، جی، تو جی۔ اودا مہلوک ءَ چے دزبندی کنے تاکہ اودا رجحان وانگ ءَ بہ بیت؟ سر، ما تے مخلوق ءَ را ہمے گوشوں کہ جند ءَ را اگر پجارگی ایں، کل ءَ شہ انگا دے بڑے مردی ہما ایں کہ مردم جند ءَ را پجا بیاری۔ ہاں۔ تو مئے زبان ایں، مئے لٹریچر ایں، مئے ادب ایں، مئے تاریخ ایں، ہمے کل ہمشی اندر ایں۔ مرشی کہ اگر کسے زبان ءَ الویں، مرشی کہ مردم تی زبان ءَ ٹوکا کنگے، وتی شے لوگ شے اشتو درا کشیں، تو اشی مطلب ہمیش ایں کہ آ جند اش ناواقف ایں۔ تو واقفیت واسطہ یک باز جوان ادارہ اے، یک چانسز اے، باز مردم ءَ را ایشی نصیب نہ ایں، مردم دیر دیر اش رواں وانو واسطہ۔ تو ما ہمے گوشاں کہ ہر کسے کہ ہما علاقہ ءَ نشتا، تو باید ایں جند ءَ کہ استیں، زبان ءَ کہ استیں مردم پڑھی، جند ءِ لٹریچر ءَ مردم پڑھی، ایشی اش کہ استیں ہما ڈپارٹمنٹ ءَ دے حوصلہ افزائی بی، ڈپارٹمنٹ ءَ دیما رو، نی مرشی شوا گوشتا کہ پروفیسر ءِ پوسٹ آختی ایں، تی ایسوسی ایٹ پروفیسر ءِ کہ استیں پوسٹ آختی۔ تو لیکچرر ظاہر ہے ہرچی کہ، جی، جی، ہرچی کہ مردم، قابل مردم کھایاں۔ تو ہما زیادہ کہ استیں، ما زبان بارو زاناں، جند ءِ بارو مردم زاناں، اور کل ایشی بہترین اسٹریٹجی دے ہمیش ایں جی۔ کہ مردم کہ استیں، جند ءِ زبان ءَ پوہ کنت۔ اچھا، کسے ہمے گوشی کہ من کہ اگر بلوچی ءَ واناں، گڑا منا کہ استیں، روزگار کہ استیں نہ رسی۔ ایرگا نہیں، جنرل پوسٹ ہرچی دے استاں، تہ بلوچی ءَ کن، تئی اندر اگر قابلیت استیں، تہ برو سی ایس ایس ءَ کن، ہاں۔ تہ پی سی ایس ءَ کن۔ ہاں۔ تو مطلب ایرنگیں معاملہ استاں، من نزاناں کہ ایشی ءِ چے سبجیکٹ آں، لیکن اگر کسے اندر استیں قابلیت، تو ایشی اچھا، پوسٹ اتکا، ڈیرہ غازی خان اتکا، ایسوسی ایٹ اتکا، جی، جی، جی۔ لیکچرر اتکا، نوں مردم بہ باں لگا۔ جی، اور یونیورسٹی آں اور تھی ادارہ آں کہ استیں، باقاعدہ زبان لینگویج ءِ پوسٹ پیدا کن۔ تو رزق ءِ ذمہ اللہ زرتا، مردم بے روزگار نہ بی، لیکن اے یک پہنادے استیں کہ مردم جند ءِ زبان ءَ کہ استیں، وانی ایشی ءِ سرا کار کنت اور جند ءَ را پجا بیاری باید ایں۔ تو ما ہمے گوشاں کہ ہر کسے دم آواز روگیں، توار روگیں، تو ہما داخلہ ءَ زیراں، ہمودا برواں، پڑھاں، وتی زبان ءَ پروموٹ کناں، جند ءَ را پروموٹ کناں، ایشی ءَ کہ استیں یک مزنیں فائدہ اے، ما ہمے سمجھاں سر۔ باز جوان۔ نوں ما لوٹیں گڈ سرا ما دو ہلاس بوگا ایں کہ تئی شاعری ہم اش بکنیں، گڈا گڈ سرا مارا غزلے چیزے اش کنائیں تاکہ شرفدار اشکنوک، چونکہ وتی رودرتکی گالوار ءِ شاعری ءَ اش کناں تو آہاں وش بی۔ جی۔ یک غزلے سر۔ لوٹتیں دربارا مناجاتے۔ لوٹتیں دربارا۔ لوٹتیں دربارا مناجاتے۔ بشک بل مارا مہر ءِ سوغاتے۔ واہ واہ۔ واہ۔ دل گنوخینا رہ سرا بیاری۔ واہ واہ۔ دل گنوخینا رہ سرا بیاری۔ ڈس درمانے یا دریں آیاتے۔ باز وش۔ مئے مراد اشاں زیارت تئی با۔ واہ۔ مئے مراد اشاں زیارت تئی با، مئے ملنگانی تئی چیں حاجاتے۔ واہ۔ تھی جہانی ءِ پنت بے کاراں، تھی جہانی ءِ پنت بے کاراں، ما گروں دگے کن ہدایتے۔ واہ۔ مہتاب ءِ ڈیہا حال اشاں کہ، مہتاب ءِ ڈیہا حال اشاں کہ، دل سرا ٹپے گالاں فریاتے۔ باز وش۔ لوٹتیں دربارا مناجاتے۔ باز زبردست، باز خوبصورت۔ شرفداراں، مجلس مئے آخری گڈی بہرا انوں۔ سلیم صاحب، لس مہلوک ءَ خاص کر وتی علاقہ ءِ تو آ اسٹوڈنٹ ہم گوں کہ ایڈمیشن بزوراں، بلے وتی زبان ءَ گوں مہر کنگ، دوستی کنگ، پرچہ کہ تو وتی زبان ءَ کہ گپ نہ جنے تو لازم دگہ زبان تئی سرا جی۔ آئی اثرات باں، چونکہ سرائیکی زبان ہے۔ بالکل۔ تو گڈسرا گاں وتی یک لہتیں گپ اے ورم جی۔ مئے سر ٹوک ایش ایں کہ نوجوان امیدیں کہ مئے اے میسج ءَ اش کناں کہ مئے کوئی سلیمان ایرانگ اے سائیڈ بیتا یا آں سائیڈ بیتا، دوینانی اے ذمہ داری ایں کہ ڈی جی خان ءَ اے بلوچی ڈپارٹمنٹ جڑسا، اے مئے واسطہ باز یک جوائیں اپرچونیٹی اے۔ ما ایشی نیما زیادہ سے زیادہ داخلہ گروں بلوچی نیما۔ باقی اگر ما سبجیکٹ کنوں تو زیند کل کفت کیں۔ اے ماتی زبان اولا مار کیسی صرف بلائیں یا کم باز ما کوزاروں لکھگ بی یا سمجھگ بی آنچیاں ما سکوں۔ اولا مار کیسی لوغا ہر مردم زبان آ کنگے۔ اور ڈی جی خان آگو تونسوا مردم کروگاں چو زبان مئے افیکٹڈ بیگیں۔ ما دومی زبانانی نیما روگوں۔ ما وتی زبان آ ڈھلا کنگوں، لیکن مختا اگر امریکہ یا چائنا آنکھ دیما روگاں، وتی زبان آ کار کتو دیما روگاں۔ مئے نوجواناں اے دست بستیں اپیل ایں کہ وتی ماتی زبان آ دیما بیارے، آئیا زندگ کنے، گڑا شا زندگ بے، مئے قوم زندگ بے۔ باز جوان۔ جی شرفدار اشکنوکاں، دگہ یک جارے پرینے کہ پی ٹی وی کوئٹہ سینٹر ءَ کہ ملازمت حوالہ ءَ 19، 20 و 21 جون ءَ کہ انٹرویو بوگی بوتگاں، بلے لہتیں حالاتانی سبب ءَ، نگیگیں جاورانی سبب ءَ اے معطل دارگ بوتگاں۔ نوکیں تاریخ ءِ جار پدا جنگ بی، مطلب اے انٹرویو نہ بوگا۔ شمئے واجہ لک منت کہ شما اتکے مجلس زیبدار کو۔ سلیم صاحب تئی باز باز مہربانی۔ شرفداراں، اے حوالہ بازیں گپے پش کپ، بلا وتی زبان ءَ گوں مہر کنگ۔